شام جو مان هڪڙي هوٽل تي ويٺو هوس، هڪڙي سچي ڳالهه ٿو ٻڌايان. هي توهان سنگت کي هڪڙي سچي ڳالهه ٿو ٻڌايان. شام جو مان ڪوٽڙيء جي هن باء پاس جي هن هوٽل تي ويٺو هوس. مان هيئن ويٺس، منهنجي سامهون هڪڙو ٻيو ماڻهو ويٺو. هيڏا چهپر، هيڏا. الله ماري پڇندس خدا جي ڪا مار پئس هي حجام گذاري ويا سيلونون بند ٿي ويون. سائين توهان ٻڌايو توهان ٻڌايو مان غلط ٿو ڳالهايان. صفائي نصف ايمان آ نه. نه ڪئي نه. هيڏا شهپر. مس ايڏا شهپر رکيا اٿئي، شهپر جوان جا پر ٿيندا آهن. شهپر جوان جا پر ٿيندا آهن پر تو ڇا ڪيو آ؟ چيائين هل لوسي هل هل. اڙي مون چيو يار مون کي يار هي مون چيو ڀاء الله ٿي واسطو ان ڪري. ڪوٽڙيء ۾ ڪرفيو لڳو آ، سيلونون بند ٿي ويون آهن، حجام گذاري ويا آهن، مسئلو ڇا آهي؟ ائين نه ڪر. چي نه نه تنهنجي مرضي. مون چيو ڀلا ڀلا اکين تي چانهه گهرائي. ڇا گهرائي هوٽل تان؟ چانهه. چانهه گهرائي ۽ پليٽ ۾ ڍڪ لاٿائين. ڍڪ لاٿائين ڪئين. مڇون وات هڪ جهڙي ڪاڪوس کي پهچي آئي پئي. مون چيو مان پٽ هيڏا شهه پر وڃي ڪم ڪيو اٿئي. الله توکي ماري پڇندي مسئلو چين نه هتي چپ. ان مون چيو هاڻ ته ڏسي. مون چيو ابا مون بس ڪئي. ٻيو ڍڪ لاٿئي ته مان هڪڙي رڪويسٽ ڪئيمانس، عرض ڪيومانس، مون چيو بابا پليٽ ۾ چانهه لاٿي اٿئي؟ چي ها. مون چيو اها پليٽ ۾ جي مک پئي ۽ مک وات ۾ وڃي ته پوء؟ چي مک وات ۾ ڇو ويندي؟ مون چيو ڇو؟ چي ڇاڻي باقي پڙهي لاء لڳرائي سمجهان.